من لما انتشر فيروس كورونا صار الواحد فينا ما يسترجي يسعل أو يعطس بالشارع حتى ما يفكروه مكورن، مع أنه أوقات السعلة بتكون لأسباب طبيعية مثل أنه الواحد يكون تشردة أو مغير دخانه أو مقرب. هذا الحكي لما بيكون الشخص عادي وعم يسعل، بس لما مسؤول بيسعل هون بيصير الموضوع ترند، مثل ما صار مع بوتين لما كان باجتماع عادي مع مسؤولين روس، بس يبدو أنه السعلة فاجأته وحاول يحبسها حتى ما يقولوا أنه مكورن. وهلأ عاد لحق على تحليلات وتوقعات وبكرة بيعملوه عم يحتضر وأيامه معدودة. Цены на нефть на них никак не влияет. А ситуация как была острой, так и остается. А острые, извините, острые текущие финансовые проблемы есть. Я прошу обязательно учесть этот аспект. В целом обращаю внимание, сейчас нужно сделать все, чтобы регионам не пришлось для покрытия дефицитов, для погашения. من التعليقات اللي اجت على هذا الخبر من خليل اللي قال ان شاء الله بينشغل بصحته ويتمنى الموت وما يلاقي. اما حمود فكتب ليش هو مش بني ادم عشان يتعرض لسعال، ولا هو مميز عشانه رئيس ممنوع يتعرض لاي شيء او معه كفاله. تعليق اخر بيقول مبين عم يمثل عمدا مشان يكسب تعاطف الناس مثل ما عمل ترامب قبل الانتخابات. اما امتين فكتبت كل الناس بتسعل، شو هالناس بتعمل من الحبه قبه.